السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اڄ اساں آپ حضرات کوں ݙسیندے ہیں جنات آسیب حوالے دے، جنات آسیب دے حوالے جو جیڑھے بندے کوں جن وغیرہ آسیب وغیرہ ہوون، قرآن کریم دے وچوں اے نسخہ ہے اور اساں آزما تے آپ کوں ݙسیندے پئے ہیں۔ ٹھیک ہے نا؟ توجہ کریسو کہ جیڑھے گھر دے اندر کہیں ٻال کوں، کہیں شخص کوں جنات وغیرہ جیڑھے ہن تکلیف پہنچیندے پئے ہوون، انہاں کوں چاہیدا ہے کہ گھر دے اندر اے 7 ݙیہاڑاں عمل کرݨے۔ اے جیڑھا عمل ہے، اے 7 ݙیہاڑاں کرݨے اور رزلٹ جیڑھا ہے 3 ݙینہہ دے اندر انشاءاللہ مل ویسی۔ ساکوں ملے، 3 ݙینہہ دے اندر اندر مل ڳئے اور 7 ݙیہاڑاں اے عمل جیڑھا ہے کرݨے، ٹھیک ہے نا؟ او مکان دے اندر چار اذاناں روزانہ ݙیوݨیاں ہن۔ ہک ہک چنڈ دے اندر، چار چنڈی ہوندیاں ہن مکان دیاں، ہک ہک چنڈ دے اندر چار اذاناں روزانہ ݙیوݨیاں ہن۔ 7 ݙیہاڑاں عمل کرݨے، ٹھیک ہے نا؟ روزانہ چار اذاناں ݙے تے اذان دے فوراً بعد درمیان دے اندر بندہ آ کھڑے، ٹھیک ہے نا؟ مکان دی مثال حویلی ہے، حویلی دے چاروں طرف اذان ݙے تے حویلی دے درمیان آدھل اچ آ کھڑے۔ سورۃ احقاف دیاں آخری ست آیتاں، ٹھیک ہے، آخری ست آیتاں جیڑھیاں ہن، انہیں کوں ست مرتبہ پڑھے، ٹھیک ہے نا؟ اذان دے فوراً بعد سورۃ احقاف، ٹھیک ہے، سورۃ احقاف، سورۃ احقاف دیاں آخری ست آیتاں جیڑھیاں ہن، انہاں کوں ست مرتبہ پڑھے۔ ست مرتبہ پڑھ تے اللہ تبارک و تعالیٰ دی پاک بارگاہ دے اندر دعا کرے، اللہ کریم اپݨے ہی لا ریب کتاب قرآن کریم دے صدقے دے نال اے جیڑھی مصیبت تکلیف ہے، اے ختم کر ݙیسی۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ تساں اے 7 ݙیہاڑاں اے عمل کریسو، چار اذاناں حویلی دے اندر ہک ہک چنڈ دے اندر ݙیویسو اور اذان ݙیوا تے اے مکان دے درمیان سورۃ احقاف دیاں آخری ست آیتاں ست مرتبہ پڑھویسو یا آپ پڑھسو، دعا کریسو، اللہ کریم اے مصیبت، اے تکلیف ہٹا گھنسی۔ ٹھیک ہے نا؟ اللہ کریم اپݨے پیارے حبیب دے صدقے دے نال ایں نسخے دے اتے اساں گناہگاریں کوں صحیح معنی عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ السلام علیکم۔